مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد، اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا الدرس الجديد، وهو ضمن قائمة تطبيق اللغة الفرنسية المستوى المتوسط، الدرس 55. إذا مشاهدينا الكرام، تطبيق اللغة الفرنسية المستوى المتوسط، الدرس 55. قبل أن أبدأ الدرس، أريد أن أقول لكم أنه من المهم أن تتابع معي كيفية تركيب الجمل وكيفية نطق الجمل، فهذا ما سيساعدك على تعلم اللغة الفرنسية. Tu es très beau ce matin. Tu es très beau ce matin. Tu es أنت très جدا beau جميل جدا. إذا أردت أن أقول أنت جميل جدا سأقول tu es très beau، وإذا أردت أن أقول أنت جميل سأقول tu es beau. إذن ce matin، ce هذا، matin الصباح، le matin الصباح. إذن tu es أنت، tu es أنت beau، سنتكلم عن beau. tu es beau أنت جميل. très جدا، très جدا. ce matin، ce هذا، matin الصباح. إذن tu es très beau ce matin. إذا أردت أن أقول أنت جميلة، إذا أردت أن أقول أنت جميل سأقول tu es très beau، وإذا أردت أن أقول أنت جميلة سأقول tu es très belle. belle جميلة. إذن tu es très belle أنت جميلة، tu es très beau أنت جميل. ce matin، ce matin هذا الصباح. إذن tu es très belle ce matin أنت جميلة هذا الصباح. tu es très beau ce matin أنت جميل هذا الصباح. مثلا كريم أو كريم في إجازة، في عطلة، أو ندى في عطلة، نقول ندى est en vacances. ندى est en vacances مثلا عند والديها، سافرت في عطلة عند والديها. Chez ses parents. Chez ses parents. إذا ندى est en vacances chez ses parents. ندى هي en vacances في إجازة chez عند ses parents والديها. إذا عندما أريد أن أقول مثلا هو في إجازة سأقول il est en vacances. إذن ندى هي en vacances في إجازة عند ses parents والديها. يمكن أن نقول كريم est en vacances أو il. نضع un pronom personnel. il هو ضمير شخصي، pronom personnel. il est en vacances. il est en vacances هو في إجازة. وإذا أردت أن نقول هي في إجازة نقول elle est en vacances. elle est en vacances. أنا في إجازة، إذن هنا سأستعمل je suis. هنا سأكتب je suis en vacances. إذا قلت je suis en vacances chez mes parents، والدي أنا، mes parents والدي، mes parents، tes parents والديك، tes
tes parents والديك ses parents والديه أو والديها ses parents والديها أو والديه. إذن je suis en vacances chez ses parents. أنا في إجازة عند والديه أو والديها. Je suis en vacances chez mes parents. Je suis en vacances chez tes parents. إذن mes parents والدي tes parents والديك. شي عند دائما عند. شي moi عندي. شي toi عندك. مثلا أريد أن أقول أو تريد أن تقول نحن سعداء. نحن سعداء. Nous sommes heureux de vous revoir. De vous revoir لرؤيتك مرة أخرى. De vous voir لرؤيتك. وإذا قلنا de vous revoir لرؤيتك مرة أخرى. Nous sommes heureux. نحن سعداء. Nous sommes heureux. نحن سعداء. De vous voir. إذا قلنا de vous voir لرؤيتك. وإذا قلنا de vous revoir لرؤيتك مرة أخرى. إذا nous sommes heureux de vous revoir. نحن سعداء لرؤيتك مرة أخرى أو لرؤيتكم لأننا استعملنا vous revoir لرؤيتكم. إذا nous sommes نحن heureux سعداء de vous revoir لرؤيتكم مرة أخرى. إذن revoir رؤية مرة أخرى. voir إذا قلنا voir سنقول لرؤيتكم. إذا حذفنا غ سنقول مثلا de vous voir. Nous sommes heureux de vous voir. نحن سعداء لرؤيتكم. وإذا أضفنا غ revoir يعني نحن سعداء لرؤيتكم مرة أخرى. يمكن أن أقول أيضا je suis heureux. Je suis heureux de vous voir. Je suis heureux de vous voir أو de vous revoir أي أنا سعيد لرؤيتكم. ولكن إذا أردت أن أقول أنا سعيد لرؤيتكم إذا كنت مثلا أنت من تقولي أنا سعيدة لرؤيتكم. Je suis heureuse. Je suis heureuse de vous voir. إذا أردت أن تقول أنا سعيد ستقول je suis heureux avec X. وإذا أردت أن تقولي أنا سعيدة ستقولي je suis heureuse de vous revoir. يمكن أن تقول أو تقولي أنتم أصدقاء وصديقات أو أنتم إخوة وأخوات. Vous êtes frères et sœurs. Vous êtes frères et sœurs. أنتم إخوة وأخوات. Vous êtes frères et sœurs. أنتم إخوة وأخوات. Vous êtes أنتم frères sœurs إخوة وأخوات. et و إذن frère إخوة ولكن إذا حذفنا اس تصبح frère أخ mon frère أخي mon frère أخي. وإذا حذفنا أيضا اس للسœur تصبح أختي ma sœur. أختي نقول mon frère ma sœur. أختي ma sœur. أخي mon frère. Vous êtes frères et sœurs. أنتم إخوة وأخوات. يمكن أيضا أن تقول كريم وشادي أو رشيد وسعيد أو ما شابه هم في المغرب أو في الجزائر أو في مصر أو في الولايات المتحدة الأمريكية مثلا. كريم et Shada مثلا sont aux États-Unis unis. إذن كريم et Shada sont aux
États-Unis. إذن sont هم كريم وشذا هم في الولايات المتحدة. إذن إيتا وهي الحكومة أو الدولة أو الولاية، يوني متحدة، يوني متحدة. إذن إيتا زوني، إيتازوني أي الولايات المتحدة. سون هم، إذا قلنا سون هم إي و، إذن سون هم إي و. إذن كريم إشادة سون أوز إيتازوني، كريم وشدا هم في الولايات المتحدة. يمكن أيضا أن نقول لدي مثلا une voiture noire، لدي سيارة سوداء، أو لدي دي gâteaux بعض الكعك أو الحلوى في الخزانة dans le placard. J'ai des gâteaux dans le placard. J'ai des gâteaux dans le placard. لدي بعض الكعك في خزانة أو في الخزانة. J'ai des gâteaux dans le placard. J'ai لدي أو عندي. j'ai لدي. j'ai لدي des gâteaux، des gâteaux بعض الكعك أو الكعك. لدي الكعك أو لدي الحلوى. dans في le placard الخزانة، dans في الخزانة. إذن في الخزانة. إذن j'ai des gâteaux dans le placard، لدي بعض الكعك في الخزانة. dans في. لماذا قلنا بعض des gâteaux؟ بعض لأن des تستعمل عندما يكون الجزء من الكل، أو عندما يكون الاسم غير معرف. مثلا تريد أن تقول لديك أو لديك منزل جميل. tu as une belle maison، أو tu as de belles chaussures. tu as de belles chaussures. tu as de belles chaussures. لديك أحذية جميلة. tu as de belles chaussures. لديك أحذية جميلة. إذن tu as لديك belle، belle جميلة. chaussures أحذية، chaussures أحذية. إذن tu as de belles chaussures، لديك أحذية جميلة. tu as de belles chaussures، لديك أحذية جميلة. سأستعمل اسم غربي مثلا كريستوف لديه قلم جميل. كريستوف، كريستوف a un beau stylo. كريستوف لديه قلم جميل. إذن كريستوف a un beau stylo. كريستوف لديه قلم جميل. لديه أو لديها. نستعمل عندما نقول لديه أو لديها. un beau، un beau أي جميل. ستيلو قلم، ستيلو قلم. يمكن أيضا أن أقول ندى، ندى a un beau stylo، أي ندى لديها قلم جميل. أو a une belle maison، belle maison. ندى a une belle maison، ندى لديها منزل جميل. إذن a لديها beau جميل، belle جميلة، belle جميلة. une belle fille فتاة جميلة. nous avons مثلا لدينا nous avons جهاز كمبيوتر، لدينا جهاز كمبيوتر. nous avons un ordinateur، nous avons un ordinateur. لدينا جهاز كمبيوتر. nous avons un ordinateur.
لدينا جهاز كمبيوتر. nous avons لدينا un ordinateur جهاز كمبيوتر. un ordinateur جهاز كمبيوتر. إذا nous avons un ordinateur لدينا جهاز كمبيوتر. أو يمكن أن نقول لديكم مثلا vous avez 10 livres مثلا. vous avez des cahiers, vous avez des stylos. أي لديكم كتب أو لديكم أقلام أو لديكم دفاتر. إذن vous avez لديكم 10 livres كتب. لديكم كتب. vous avez des livres. ils ont لديهم دفاتر مثلا. ils ont un cahier. لديهم دفتر. ils ont un cahier. لديهم دفتر. ils ont un cahier. إذا قلنا ils sont إذا أضفنا s نقول هم دفتر أو هم على شكل دفتر. هم دفتر. ils sont des cahiers. هم دفاتر. ils sont des cahiers. هم دفاتر. ولكن إذا قلنا ils ont un cahier أو ils ont des cahiers لديهم دفاتر. ils ont des cahiers لديهم دفاتر. يمكن أن نقول أيضا أنا في عطلة اليوم. je suis en vacances. أنا في عطلة. ولكن يمكن أن أضيف إذن je suis en vacances أنا في عطلة. يمكن أن أقول aujourd'hui أي اليوم. إذن je suis en vacances aujourd'hui أنا في عطلة اليوم. je suis أنا en vacances في عطلة. en vacances في عطلة. aujourd'hui اليوم. je suis en vacances aujourd'hui. إذن يمكن أن تركبوا جمل عديدة فقط بالتركيز. مثلا سأقرأ لكم الجمل التي ركبناها وهي بسيطة جدا. إذن الدرس 55 قلنا tu es très beau ce matin أو tu es très belle ce matin. tu es très beau ce matin. أنت جميل جدا هذا الصباح أو أنت جميلة جدا هذا الصباح. tu es très belle أنت جميلة. Nada est en vacances chez ses parents. أو Karim est en vacances chez ses parents. أو nous sommes heureux de vous voir. أو je suis heureux de vous voir. إذا كنت مذكر أقول je suis heureux de vous voir. وإذا كنت مؤنث قولي je suis heureuse de vous revoir أو de vous voir. Vous êtes frères et sœurs. Vous êtes amis et amis. أي أصدقاء وصديقات. كريم وشدا sont aux États-Unis. كريم وشدا هم في الولايات المتحدة. J'ai des gâteaux dans le placard. J'ai des gâteaux dans le placard. لدي بعض الكعك في خزانة. أو tu as de belles chaussures. أو tu as de belles voitures. لديك سيارة جميلة أو لديك حذاء جميل. Christophe a un beau stylo. أو Christophe a une belle maison. Nous avons un ordinateur. أو nous avons du travail. لدينا عمل. Vous avez des livres. Vous avez des livres. لديكم كتب. Nous avons des livres. لدينا كتب. Ils ont un cahier. أو nous avons un cahier. لدينا دفتر. أو لديهم دفتر. أو ils ont une voiture. أو ils ont une maison. أو ils ont des stylos. أو un stylo. أو ما شابه. إذا المشاهدين الكرام يمكنكم أن تركبوا الجمل باستعمال العديد من الكلمات أفعال أو أسماء أو ما شابه. إذا يمكنكم
أن تتكلموا باللغة الفرنسية بسرعة. فقط تابعوا معي هذه الفيديوهات، وحاولوا أن تشاركوا الفيديوهات مع أصدقائكم عبر الواتساب، عبر الفيسبوك، عبر تويتر، أو أي مكان يمكن أن تضع فيه هذه الفيديوهات. إذا شكرا لكم، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.